السلام عليڪم نمستي مان توهان جو استاد جئي پرڪاش. پيارا ٻارو، خوش آمديد اڄوڪي ڪلاس ۾. اڄ اسان سنڌيء پٽي جي سيريز ۾ الف مند نون آن جو آواز استعمال ڪري آواز ٺاهينداسين. الف مند نون آن، الف مد نون آن. هاڻي اچو ته پڙهون. الف مد، الف مد نون آن، الف مد نون آن، بي الف نون بان، بي الف نون بان، ڀي الف نون ڀان، تي الف نون تان، ٿي الف نون ٿان، ٽي الف نون ٽان، ٺي الف نون ٺان، سي الف نون سان، پي الف نون پان، جيم الف نون جان، ڄي الف نون ڄان، جھي الف نون جھان، ڃي الف نون ڃان، چي الف نون چان، ڇي الف نون ڇان، هاء الف نون هان، خي الف نون کان، دال الف نون دان، ڌي الف نون ڌان، ڏي الف نون ڏان، ڊي الف نون ڊان، ڍي الف نون ڍان، زي الف نون زان، ري الف نون ران، ڙي الف نون ڙان، زي الف نون زان، سين الف نون سان، شين الف نون شان، صاد الف نون سان، ضاد الف نون زان، طوء الف نون تان، زوء الف نون زان، عين الف نون آن، غين الف نون غان، ف الف نون فان، ڦ الف نون ڦان، ڪاف الف نون ڪان، ڪاف ڪتو، ڪاف الف نون ڪان، خي الف نون کان، گاف الف نون گان، ڳي الف نون ڳان، گهي الف نون گهان، ڱي الف نون غان، لام الف نون لان، ميم الف نون مان، نون الف نون نا، ڻ الف نون ڙان، واو الف نون وان، هي الف نون هان، همزو الف نون آن، ي الف نون يان. ته پيارا ٻارو، هاڻي اس ۾ هاڻي هن ۾ پاڻ ڇا پيا ڪيون ته اکر سان گڏ الف جو اضافو ڪري ۽ نون گڏ ملائي پاڻ ڇا ٺاهي رهيا آهيون؟ ي الف نون يا. ته هر اکر سان گڏ اسان اضافو ڇا ڪنداسين؟ ال ي الف نون. اهڙي حساب سان الف کي ملائي ان اکر سان اسان آواز ٺاهينداسين، الف مند نون آن، بي الف نون بان، ٻي الف نون ٻان. ته پيارا ٻارو، اميد آهي ته توهان کي ڪلاس سمجهه ۾ آئي هوندي. پنهنجن ٻارن کي سنڌي سيکاريو ۽ سنڌي پڙهايو. توهان جي مهرباني.